اپنی آنکھیں، درشن کا تو درشن ہے، نذرانے کا نذرانہ۔ درشن کا تو درشن ہے، نذرانے کا نذرانہ۔ جیڑھے ویلے گھر مک ڳئے، حکیم مک ڳئے، آ چا گھر یہودی کوں، گھر والی نال ٻہہ تے قبلہ موج صاحب روندی ٻیٹھی ہے۔ ایہو ویلا تھئے مدینے دے بازار وچوں ٻچی نبی سئیں دیاں زیارتاں کریندی کریندی گھر ݙو لوٹی ہے۔ اکھ لا تے ݙٹھس جو ٻڈھڑی ماء روندی ٻیٹھی ہے، پیو لیٹیا پیا ہے، ایویں کول آ کھڑی ہے، ہتھ ٻدھ تے آہدی ہے، اماں، اے تاں ݙسا کیوں روندی ہیں؟ دھیا، تیکوں کیا پتہ جو کیا نقصان تھی ڳیا ہے؟ چھوٹی عمر ہے تیݙی، ساݙا گھر دا گھر ٻہہ ڳئے، تیݙے بابے دی دید کینی ولی، اساں کٹوری پیالہ پلیٹ ویچ چھوڑی ہے، لیکن تیݙے بابے دی دید نہیں ولی۔ جیڑھے ویلے اوں اے ڳالھ کیتی ہے، اماں، کہیں چنڳے حکیم کوں ݙکھاؤ ہا۔ ہݨ تیݙی مرضی ہے، محفل دی منظوری دا ویلا ہے۔ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ تساں نبی دے رنگے ہوئے ٻیٹھے وے، آپے کوئی کائنی لنگھ کے آیا۔ تساں اپݨے پتر دی شادی اچ اوں سݙیندے وے، جیکوں تہاݙے نال پیار ہوندے، تہاݙا جیندے نال پیار ہوندے، رب یار دے میلاد اچ اوں سݙیندے، جیکوں میݙا محمد پیار کریندا ہے۔ کیا بات ہے۔ تساں جیوو، تساں جیوو، کائنات دا رب سلامت رکھے، دعا کوں تہاݙی اولاد جیوے، او تہاݙے ویڑھے وسن، حضور دے میلاد دا صدقہ اے ویڑھا وسدا رہ ونڄے۔ کیوں نہ مبارکی آخر اچ ݙیواں چا موج صاحب، تہاݙی سرپرستی دے اندر چھی بھرا ہن، ست بھرا ہن، میں مبارک پیا ݙینداں۔ کیتے مدنی دا میلاد تینوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تینوں یار مبارک ہے۔ ست کیمرہ وہ مبارک پیا ݙینداں۔ کیتے مدنی دا میلاد تینوں یار مبارک۔ شاباش۔ نبی دے میلاد دی خوشی اچ تساں ٹھرو ٻیٹھے، جھومو ٻیٹھے، میں نبی دے میلاد دا سہرا پیا سݨوینداں۔ کیتے مدنی دا میلاد تینوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تینوں یار مبارک ہے۔ آکھسو قریشی صاحبا، او ویلا سٹیندے کھڑے نے، تہوں ہنیں دے پاسے تھیا کھڑے۔ خدا دی قسم ہے، میں کلا ہنیں دا نہیں، میں حضور دے سارے عاشقیں دا نوکر ہاں پیا۔ چھڑا کرݨ آلیں کوں مبارک نہیں ݙیندا پیا، او تاں انعام یافتہ ہن، تساں ہی انعام یافتہ ہیوے۔ کیتے مدنی دا میلاد تینوں یار مبارک ہے۔ سوہݨیا مدنی دا میلاد تینوں یار مبارک ہے۔ سوہݨیا مدنی دا میلاد۔ جیڑھا سݨ تے ٹھردا ٻیٹھے، اچی آکھے چا سبحان۔ کیتے مدنی دا میلاد تینوں یار۔ کہیں چنڳے حکیم کوں ݙکھاویں ہا۔ ڳالھ یاد ہے؟ اکثر مولوی بس کر، ہݨ موج صاحب کوں سݨݨ ݙے۔ موج تاں اپݨی موج اچ تے میں تاں اپݨی موج اچ آیا کھڑاں۔ کہیں دی موج وچ موج ٻوڑݨا نہیں چاہیدا۔ اے تاں میݙے بھرا ہن۔ ساݙا تاں نت ہک ٻئے نال، اساں تہاکوں تاں چھوڑ سڳدے ہیں، اساں ہک ٻئے کوں تاں نسے چھوڑ سڳدے۔ اے نہ ہووے جو ولا کتھائیں ٻئی جاہ تے موج صاحب مونجھ کٹی کھڑا ہووے میݙی۔ میں ٹائم وقت نال پیش کریساں۔ آخر ہک ٻئے دے آمݨے سامݨے ساکوں تھیندن۔ دوستو، آہدی اے اماں، اچھا ہݨ چھیکڑ باقی راضی تھی تے آکھو چا سبحان اللہ۔ اللہ کوئی ݙکھ نہ ݙیوے تہاکوں۔ کائنات دا نبی تہاݙے اتے راضی ہووے۔ اللہ میرے بھائی دی سوہݨی آپریٹنگ دے اتے راضی ہووے۔ محبت کرݨ والا میرا بھرا ہے۔ اللہ انہیں سارے میزبانیں، سارے بھراویں دے ساہ ساہ وچ برکتاں عطا فرمائے۔ اللہ انہیں دے اہل خانہ، تمام فیملیز کوں سلامت رکھے۔ چھوٹے چھوٹے بچے جتنی ہن، اللہ پاک تمام بچیں کوں آباد تے شاد رکھے۔ ایں ویڑھے دیاں جتنی عزتاں ہن، میریاں دھیاں، میریاں بھیݨیں، میریاں ماواں، اللہ سارے کوں آباد رکھے۔ اماں، تے چنڳے حکیم کوں ݙکھاؤ ہا چا۔ آہدی اے رو تے دھیا، دنیا دا کوئی حکیم باقی کینی بچا، جیکوں جھڳا ݙے کے اساں دوائی نہ کیتی ہووے، علاج نہ کیتا ہووے۔ اچھا، جیڑھی ڳالھ ول او ٻچی کیتی ہے، او سݨوائی ونڄاں۔ ٻچی آہدی ہے، مک ڳئی ڳالھ میݙی، اڳاں مضمون نہیں چلیندا۔ آہدی ہے، اماں، تہاݙے حکیم مک ڳئے۔ جی ہاں۔ اماں، ہک حکیم میݙا ہی ہے پیا۔ ہائے۔ کیا بات۔ حضور دا کلمہ جو پڑھی۔ اماں، ہک حکیم میݙا ہی ہے۔ جے آہدی ہیں تاں میں اپݨے حکیم کنے دوائی گھن آئی ہاں۔ ماں حیران تھی تے ݙٹھے۔ ایندی چھوٹی عمر اچ حکیم ہی رکھی کھڑی ہے۔ ٻچی مسکرا کے آہدی ہے، اماں، او چھڑا مرض دا مریض نہیں، او پوری زندگی دے وچ جیڑھا سینے اچ دل دھڑکدا کھڑے، او محمد او دل دی مرض دا ہی علاج کرے۔ کیا بات، سبحان اللہ۔ جو مرض ہووے او علاج کریندا، اجازت ݙے، میں وی اپݨے حکیم کنے دوائی گھن آنی آں۔ اچھا ونڄ۔ مضمون طویل نہیں کریندا۔ ٹری اے مدینے دی ڳلی وچوں چلدیں چلدیں میݙے نبی دے دروازے تے آئی اے، اتے دروازے تے دق الباب کر کے اجازت منگ کے اندر داخل تھئی اے۔ کیا ݙٹھا ہیسی، کالی کملی والا محمد آرام پیا کریندا۔ ٻچی آہدی ہے، میری اوقات نہیں جڳاواں۔ حضور دے قدمین کول ٻہہ ڳئی ہے۔ نبی سئیں دی نعلین مبارک چاتی اس، پہلے حضور دے جوڑے مبارک کوں بوسہ ݙتا ہے۔ بوسے ݙے تے تلے اپݨی چادر دوپٹہ وچھایا اس، زمین تے جوڑیاں پاسے چ مارے نس، جیڑھی خاک جوڑیاں دے تلوے کنے لتھی ہے، او بوچھݨ تے آ ڳئی ہے، چادر تے آ ڳئی ہے۔ اے ڳٹھڑی بݨائی سی، اے جتنا ڳنڈھ بݨائی اس جا ٻدھ گھدی اس، جوڑیاں تے بوسہ ݙے تے رکھیا سی۔ ایویں اٹھی اس، موج صاحب، چھوٹے چھوٹے ہتھ ٻدھے ہوئے آنس۔ میݙا مدنی محمد چادر مزمل والی پا کے چھکئی پیا ہے۔ حضور جیڑھے ویلے سامݨے نوکرانی کھڑی ہے، ٻچی چھوٹی عمر دی ہے، حضور آرام وچ ہن، ایویں چھوٹے چھوٹے ہتھ ٻدھ تے آہدی ہے، یا رسول اللہ، او اپݨے حجتاں حکیمیں تک مار آئن، بیکار رہ ڳئن۔ آقا، میں تہاݙا سہارا گھن تے ویندی پئی ہاں۔ یا رسول اللہ، میݙا آسرا تاں ٻیا کوئی نہیں تہاݙی ذات دے بغیر۔ آقا، ہݨ تکلیف ڄاݨے تے توں محمد ڄاݨ، میں اپݨا کم کیتی ویندی ہاں۔ خراماں خراماں ٹردیں سیاہی اکھ اچ پوا چا۔ جیڑھے ویلے او سلائی سر مچوں چاتا ہے قبلہ، موج صاحب دعا ݙیوائے، جملہ مک ڳئے۔ ایویں ممیرے دے اندر مار تے او عورت نے ایویں اکھ اچ پاتا ہے۔ دھی آہدی ہے، بابا، عام ممیرا کائنی، اکھ اچ ممیرا پاتے، ذرا اکھ تاں کھول چا۔ جیڑھے ویلے پیو ممیرا پا تے اکھ کھولی ہے، ایویں ہتھ ہٹائے سے، ݙوہیں جہان روشن نظر آئے۔ آہدے دھیا، اے تاں تیݙے ہک سلائی والے ممیرے دا کمال ہے۔ منت لا چا، ایہو حکیم تاں میکوں ݙسا چا جو کتھاں وسدا پئے، اے حکیم کتھ رہندا پئے، اڄ تک میکوں تاں کائنی ملیا۔ دھی رو تے آہدی ہے، بابا، توں نہ ملیں تاں چنڳا ای، نہ پچھیں تاں چنڳا ای۔ کیوں دھیا، توں ناراض تھیسیں؟ کون ہے او حکیم جیندے بارے میں ناراض تھیساں؟ میکوں اوں حکیم دا ناں تاں ݙس چا۔ ٻچی نے سر جھکا تے آہدی ہے، بابا، ناراض نہ تھیویں تاں ݙسینی آں۔ ݙس دھیا، کیڑھا حکیم ہے؟ دھی رو کے آہدی ہے، او جیڑھے میݙے محمد کوں روزانہ گھٹ ودھ الیندے، میݙا اوہو حکیم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوہو حکیم ہے میݙا عربی، اوہو حکیم ہے میݙا محمد۔ تے اوندے جُتے دی ممیری، ممیرا خواب دا کمال ہے۔ چا کے قدم دھی دے رکھے، آہدے دھیا، منت لا چا، اے تاں اوندے پیریں دی خاک دا کمال ہے۔ اللہ ڄاݨے محمد دی زلف دا کیا مقام۔ کیا بات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، زندہ قبلہ مخدوم جمیل احمد۔ حضور دے سارے عاشق زندہ باد، قبلہ موج صاحب زندہ باد، اے سارے میزبان زندہ باد، جیڑھے نبی دا میلاد چھکائی ٻیٹھن، سجائی ٻیٹھن۔ میرے مہربانو، دل ٹھریا ہووے تاں آکھو چا ذرا سبحان اللہ۔ زہرا دا بابا راضی تھیسی، یار اچی آکھ چا ذرا سبحان اللہ۔ توں پیارا نہ کر، زبان پیاری نہ کر، ایں زبان دا حق نہ کھا، اے زبان رسول دے حق وچ ہے۔ اوئے الف توں لا والناس تائیں قرآن رسول دے حق وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ راضی ٻیٹھے نے؟ جیڑھے راضی وے ہتھ چا تے آکھو چا سبحان اللہ۔ جیڑھے راضی وے اچی آکھو چا سبحان اللہ۔ اچھا، جیڑھے ناراض وے تساں آکھو چا سبحان اللہ۔ مجمع خلط ملط تھی ڳئے، راضی ٻیٹھے نے، ناراض ہی ٻیٹھے۔ اے تہاکوں بھلاوݨ دا مقصد نہیں، صرف چیک کرݨ دا مقصد ہے۔ محفل اچ کوئی چیکر بݨ کے آ ٻہندا۔ ساݙا چیکر نال تعلق نہیں، اساں چیکر نہیں، اساں عربی محمد دے نوکر بݨ کے آئے ہیں۔ تہاکوں چیکنگ خاطر کرے نا جو کتھائیں دل ٻئے پاسے تاں نہیں ویلا۔